Just brilliant weather came. اور رنگ پدا خوبصورتی اتکا۔ Let's see, be in the vlog and let's find out the whole place. Let's go. اور جو استیں بازیں روچے بی ما شمارا پیش دارگا بیالا، جو استیں ریسنٹلی زیکی پلیریا چی اتکیاں گوادرا۔ اور اے جو استیں مچ پیش دارگا شمارا بیالا کہ نیو مچ، نوکیں مچ شر جو استیں ادا ما کشتا اور مرچی استیں اور وجہ فل آپ توکا ایں۔ انی مستی پدا ہمشی سرا چو کپتا۔ ہمے سرا چہ چو واپس مارا جاگہ پارک کنگی ایں اور مارا جلدی جلدی روگی ایں، چہ پیسر کہ ما بے کپیں۔ بازیں ٹائمے رند جو استیں نی پدا جمبر پیداکیں۔ Let's see what happens. This is condition of Gwadar.